السلام علیکم. براوی معلومات ویڈیوز کی ننا چینل سبسکرائب اور گھنٹی ادوئے خلبو ارا پوس کنا ویڈیو بس kana anena ilum anoi aswaras walda birawi wana guru pati sari masno tak birawi qawm birawi tarikh barat muslimi ko kishtati anona mawjuda de birawi qawm nan birawi dagana baratit karen ukapat birawi shehar ta baratit kenen birawi qawm baratit kenen براوی قوم نسلی ورٹ اخمت کنے اونا نشانے نن کیرے برابر کے نا براوی دغار نا ارا ننے نشانک ملا رک ارا 2000 سر قدیمو اور ارا تا بھلا نشان کیرے گور بندہ کو او گور بندنا شعور تخن کہ دا گور بند کیرے دیرے کی ڈلے کے مانا او دے تھرمے فکک او دے تورگنا کوشش کے تالاف جوڑ کے او کیرے ڈغانا تلٹ دیر کائک فدا اوڑا دونٹ دیر کشنگ مرے کک یا کاریزنا ذریعت تو 2000 سال مالا او کاریزنا علم تخن 2000 سال محالا دا بنداتی تخنگ 2000 سال محالو دا آسیافنا را طریقہ کار سک دا سب بات سکتاک پارا بھئی ریس کا نسخہ لسک یہ منی و اینوان 50-60 سال 70 سال محالو ہر وراتی نسخہ لسک اور نسخہ لی زالبول کرے او غالا فیرہ چلا فیرہ ارالا نتکشارا مگر دا ہمو صورت چیسک ارا چشماغاتا مرسور ارا آسیافتا مرسور ارا آسیافتا خود کسر تو الاخ سے غلات در ارتخارا گوڑا طریقہ کاراندونا سکو اموری ننکان مسور دیس مسور اس کا ہوتا واروی برے او تینا واروا کرے کرے نت نسویر لارے نارا مگر ہر سے بندہ بنن کتا ہوگا مرنا دیاتا کا سرک لہذا نسخہ لورس کا انسان نہ اس کا کہ دا چکیگ بسرک چکی کندہ خباز بسرک نتا تورا اور آٹھی سر کرے رک براوی قوم نا اندائی صاحبہ ارا نسلے او 2000 سالہ موجود سک تیب دوی موجود سک دا پنک عام تخنگ مفسد دا سے قوم سنا دوی راتم تیار مرک دسا براوی واحد قوم ارانا دوی اینون دنیا ٹی اخص کے پنیو دوی ارر اوفتان کھلان خالص ہے دا وقت اس کا اہم خالص ہے اونا کھلان بلا وجہ دادا سک کہ براوی نارا تینا ڈغا رسک ظاہری ارا کوئٹاغا نالستا کہ ورجس کا سک او دیٹک دیکھی لنگ ہنارا مشتا علاقہ کو داڑے او پین ہچو نسل سے پین ہچو قوم سے دا علاقہ نا تیٹی لیتا وسا لہذا او تینا حکومت سے اوڑا تولنگ بشمنک سے داد دان پیشن کرنے بیر نگاڑا را افتا مرکز اسا پگ انشاءاللہ نان براوی حکومتا دا بارا ٹیت کرون تو انو بندگا تا بارا ٹیت کہنا کہ دا بندگا کے ریر تینا ارا واپان نا ارا ڈغا کا سرک شہر کا واپاری شہر کا سرک اونا براوی مخلوق نا ارا حدا کا سر اوتا بالکل کر رکا کنڈا تا سرک امکنن نالے ہورینا امکنن کیرے میرگڑے ہورینا امکنن کلی گل محمد ہورینا تو دا دمباک ننے انا دا براوستان نا ارا نیامنا کی طول بشمر کا مخلوق نانتے اوتا سائیڈا تا سرک تاکہ پیشنا بندگا تا ہندارس کا بننگ مری دا کا تحچو بفس دارن دا فائدہ مسکا کہ بیر ہمو شہرٹی اگر چندی بندق پین قوم سے تو اشارت تھی یا سے زبان سے چنو اخذ کی چائے سرا
ہم وقت چان مسک زیادہ عوامی داگڑالانت کرتا سا شوانک اراتم چرینگارا کسرنا پن بوچاتا پن اور کسرتا قسمنا پن مشق مشتا کیرے مختلف کیا روشماک مستری جوڑ میرا جھل جھرا کو وہ تو کھلے پندر سائنارا وہ پن کا سرک لہذا دا دوی انتہائی اسے خالص دوی سسک پدان شوان اراتم دا کائنا کا او دیچ خبر اللہ اخر ٹائم ما پدی بریک تو او کے گون دانکو الار یاو کے دا ڈڈو کی دا ذکر تین کے سی ایف اے کہنا کا پیچک اراسک لغاران کشا کا کنگا کتا ایلو دا پسی اسک توت اسک ایلو دا چندی ارا کہ دختا کسو اراتا میوات یو کنسا کرے کا تو دا طریقہ کار کے دا مخلوق نہ سک دا مخلوق نہ پوشاک راوتا ننجوانی کھوری نہ تو داراوتا کرپا سے ایجاد کرے خاص درمالا نارا سک اوفتا جو خاص رنگ تسک نمورے کی ہیٹ نہ ہم اسرا رنگ مرے رہا مگر یقیناً کرا میٹھے او پیونے بازی تے پیونے یا مونے تو پیونگا میٹھنا کرے رنگ تسرا پھٹاتے ہمو خاصان کرے گرا جوڑ کرے رہا او کرپاسیو دو کرے سر کرپاسا پچ جوڑ کے رہا تو رنگ کننگ نا ارا کے ٹیکنالوجی اسک ارا ہنر اسک برائی تبسکا اندہ وجہ براوی تاگے زالبولنا پچس مرے نرین نسینا پچس برے نیاڑی سینا پچس برے چوچنا پچس برے تو دا تی رنگ اسک او دا رنگ خوشتخا کا او بیر رنگ خوشتختا کا دا رنگ نظریہ دنیا دام پارے کا اینمیا ٹیکنالوجی تی ہنر تی مونیو تک دا مخلوق اگنن تامات سابقینک الحمدللہ پانے دنیا مچا کتا خطی مونی مرو مگر دنیا اینویس کا ننا اراغ بسنگ نا ور مثلا نی کرنوی ورسک ڈلوکی ورسک تافون اراغ ورسک تیننا اراغ ورسک ننا شردو تورسک ننا خرمین تورسک ننا دانکو تورسک آبو تینا ناورسک اندون چندی رابطہ دا وقت رواجہ ختم مسنو دائرہ غاک براویتا سرو اندون قطق بیدیر ہم اوناٹی سجی کا سر بوچی کا سرک اور مختلف ورد دا کیارے بیدیری قطقی جوڑ کرے رہا اور باربیکیو خوشکنگا انتاتے جوڑ کرے رہا تو دنیا مدانہ داگ رہے کرے نہیں اور اینو ہرکس داتے کمرشل لیول آئے سنے مگر براوی داتا سے بلو آغاز اس کرے پارٹی سمسکا کہ پارٹی کے میرا جوڑ مرے کا اور اسم میں منز برے کو کیا مز جوڑ مرے کو کا پد سبزی تا رواج دا ساگ بارفنگ دا میوات چمڑی کننگ دا خرود جوڑ کننگ دا پٹھب کننگ دا مسے بلو ٹیکنالوجی سسک تاکہ تازہ ہم کننگ مرے داتے پدان ہم کننگ مرے دا مخلوق چندی را جانورا کا سرک اما کہ ظاہر تچولو کوماک ہم اللہ جانوراتی کرے لاو کرے رک بیرو براوی کتنو مگر براوی دافتان مستو ارانن مخلوق نا تاریخ بندگنا تاریخ نظر بے کوٹی براوی مستو ایسا براوی کے ہوچے علی سک خراس ورسک بیش ورسک کچک ورسک پشی ورسک داتے لاو کے ہیٹے میٹے لاو کے کک او ککڑا کرا دا چکو دافتے لاو کے کک مروتے لاو کے کک تو داگڑاتے لاو کرنا مقصد نہ سک کہ دافتان کارے والنگ مرے داتے تھڑنگ کننگ مرے دا خوراک نے حصہ مرے رک او تو اوردن خانی نا کہ اخص کے نانے سوزیگ نظر برے رہا ڈختاک نانے نظر برے رہا فصلاک نانے نظر غلہ نانے نظر برے کک
دا ساگ ارا نن پانتا سرے جامبو ایلو ارا تیلا کو دن نظر بیر تو دافتے براوی اراکا کی او دے دو بسورا کو کھپٹا او تا سسٹم ہو رہا کہ دا بیجان جوڑ مریک دا پنیریسیان کیرے لگیک یا انت وڑا سیٹ کیرے دانا ٹکر سپاٹنا کھشکر کھڑکر ڈغاٹیو وکا ودی مریک آخا دیر کنے کک آرامی ویتا ارا خوشبویتا تو افتے دریک فصل کرے کا الحمدللہ ارا خول غلہ سکو غلاتے آئلو کل چندی انتاتے وکپد ارا میک اپ نا سامانے دا سرخی دا پودر دا ایلو گڑا کو دا چوشاکا کو دا کننگ گڑا کو دا رزان کو او دا لیپے دا کیارے پٹو کو دا یخانتے نے بچپن کی ارا ارانا کیارے بیرم کو دا کل مدانا براوی ایجاد کر سا کرے او ارا دولت کی درختان کی ارے کھار جوڑ کرنگا کا ارا کی پرسلنگ کی کاریم بسکا اوڑانا نظر بریک ارا دے ننداری میٹ پانا تھا خبر فہر علاقہ ٹیچ تھا پن باید من کیک تھا تو اوڑان تینے صابونہ با تینا کاٹو میں میٹ تیل میٹ خلکو رہا بیشوالا خاص گی تینا در پھر اوکا پد اگر نن ڈاکٹریا برینا تو انسان کنے تو جیسا اخص کی دا وقتی تیب دنیاٹی میڈیسن جوڑ مرک او تا بنیاد ہننا براوی نا جیر بوچا کرتا دارو کو اندادو ننا پیرو سے بلس داتا پنتے پائک داتا خسلتے پائک داتا جوانی پائک اوننے نظر بریکک اوف دا سریوال ختم بس ننا راتا چنک سوئنو تقریبا 40-50 سال مالا ہم نن براوی تورانا کو بسر او چنگو چنگو پتون کاتی جناک تفوکا سرک ولا بلفیکا کی دا کلپورے دا گل کاکڑے دا شمشو کے دا تسوے دا بوئی مادرانے تو اوفتے کرے دا ایٹھا کنے دا جھکا کنے دا پیڈنا خاٹھا کنے تو او دی خبر اسک تو دارا حکمت نا انداز اسک دا ہڈا سے ہڈے تفنگ پنک اگر ہڈس دا کیارے بندس پشت میں کک لوگڑیں گی کرا اونا علاج کننگ اوکا پد براوی کی سلتے دا ساداتا سلطان از کرے سر مالا وہ مگڑا تے جوڑ کرے رہا کلان چونکا آرا گڑا جوڑ مرک یٹ میٹ سے ناسن دو لتا سے او پتل پارا اوکا پد لیلیتان چونکا بالکل دغر نانتان زکاک جوڑ مرے رہا اندن ارا دنگا کو ہم انتنا ہوچنا ارا انتے سلی ہونا دنگا جوڑ مرے رہا اندن اللہ نے نیکیے تھے ننورنا کے مختلف خلیق مرے رہا خوا مرے کا ہیزک مرے کا تو اندن مختلف سائز نے حسابہ دا جوڑ میں رہا ارا سنگتاک بعد سارا اتمنتی تا تفصیلت بنفور ای بی رہا انتے کی کنے اندن دا مخلوق نا جاگتا فنگ جاگتا فنگ ہم فن سے کہ کوچی نمور اراکون ڈام مرے اخا برز کننگ مرے تا زیادہ امر بامبس تفنگ مرے اما داری گرمی سردیاں بچ فنگ مرے اما داٹی چھر خاطرنگ مرے دا انداز والدا اینو اما کی بنفیٹ کے خشتاک شہر نا تیٹی لچغٹ کاری متو کا بعض جاگا تفنگ متو کا توری مسا کا انتظار اس بلو کوری تماک دا خشتنا بنیاد چاہنگا بلدانا خشت پکا کننگ نو شورو توری نو مولو نا کرکا اوڑی اسی چونکو شہر اسی اوڑی خشتاک انتے کی انا دے کی سیک او انا دیر علکتا تو پکایا خشتر جوڑو تو خشت بسنگ نا خوی بسنگ نا برائی تر رواج سک پلا برائی تا انداخ دماغ انداخونا کردار مسنے کہ اوف گڑائی برنگ چائے سرا جوانی گندی تے چائے سرا وہ اراغڑے شائنگا خراب مرو اونا تیٹی
عرابوچے شاگن غلنا غلہ خراب مف سی ٹی زار چوبے شاگن تاکہ سی کرے خراب مف ہندن مختلو گڑاتا اوتے کرے محفوظ تخنا کے اوتے تو طریقہ سک پدان داگڑا کرائے دا پلائی نائے اور کی براوی چیز جوڑ کرے ارائنو ٹریڈ مارک نہ پنٹ مشہورو تو داگڑا جوڑ کرے رکھ اوکا پد شہر تفنگ شہر نہ انتظام کننگ اور دھون نارا براوی نہ تجربہ خراسانٹی سک ہم دون نہ تجربہ میڑ گرٹی درے ہم دون نہ تجربہ کرے مونجو دڑو درے حالانکہ مونجو دڑوا دون اون تفنگ مفک مش اوڑے باس خلکو نہ سکتا اوڑے پکاو دون تفنگا خشت دا دون تفنگا تو خشتٹ دون تفنگنا رواجٹی ننورینا تو اوڑے اسے آرکیٹیکچر نہ سے بھلو زبردستو کرے کارے مزبرے کا دا ونگاگ دا جوڑ کنگا رک دا راڑے پاٹ متوک دروازہ تزیا اوڑے سے ونگس کاربل آچ پارتا او جمع جوڑ کنگ مرے ای خناٹ اوڑے اس کا برائی تا کبک ہم ہندن جوڑ مصر خشتر یا مٹی تا پارتی تا وسا مدانا گنبزی تار پھر برزا انا ونگی تا او درے رخشتا تی تو زیا ملا پھر تا تو دا براوی قومنا تیرے اسے بلو انتا سے کوشش تا سک ارا وقتا کہ اونا پاوالی زندگی ہے سونا دوی سک اونا تولنگ بشمننگ سک او تو او کسو تو آواتم تو کا انا تا واپار نا ضرورت مسک تو تینا کیری علاقہ نا بالکل کارا کا کنڈا تینا کامونی شیط تفکا تاکہ پیشن مخلوق برے کائے تو دا کشتے ناڑی ختم کنا انشاءاللہ پگہ ٹائم ملا تو نن براوی قوم نا آرا مذہب سک قدیمی دورٹی او داسا مرے اور آڈولا واپار کرے رہ اللہ نمی کلی سلامت اللہ حافظ.